Зудр. Зудр, это дал дуа, жоп дудр. Если сага ищешь беш, сразу дихан жоп на хадатас. Еще не акидутсен. Дал уна, что мы уги. Ам хасибтум ан тадхулу джанна югдал. Шоан мухт югдал. А ши ясму, чи дух тут дайн хейт, чо ан югдал. Валамма ятикум мэталу лазина халу мин кабликум. Шо халт адаха умматиш, аз тессаду уждал, сугуту бали, шо ан цитусу югдал. А что Али Хамад Сани цизу жордал, ишт ахди ясму шей чод дэн хэш чо нё лакн вордал. Шо хард абаха рэжо лакн вордал, масатхуму лабаса у аддарра, халу на жордал. Чо ази лэйн чан цар югдал. Хатта якул, вазульзилу, дал цан иш уаг бэпха нюгдал. Шо ардаха уммат иш уаг дэйт уай лакн вордал, кирима цани. Хатта якул ар-расул, дэл илчину алыц, валлэзина аману маху, то очень имдлана алит мата насру Аллахи дел гомас дуар дяна тар алит огбеп ойол командал ала инна насру Аллахи قريب югдал Аллахи го югдал гырт душан югдал дуа жок буш хылыргат хаққы ши куят дал Куран чо айд досте шинат ица хамды лей дуа жок туддасен дал Куран чо йох ва кала раббукум шиндал йох шок удууни ши гирдих астаджиб лекум а шин дуа жок бунда югдал إن الذين يستكبرون عن عبادتي يغدال إذ دعت دي سكربوز عبيزة نخ يغدال سيدخلون جهنم داخرين يغدال سيزيس بهابه يغدال جورت شبوخت بوش يغدال دعا جوخت دولار تيب تيب برد إلتنو يو عليه الصلاة والسلام ما من مسلم تعبوصل بسقموات يدعو تو دعد شخان ليس بإثم ولا قطيعة رحم نقع سنقدلوز دو حمتو صديخي قلقلو خيدش دو حمتو صديخي إلا أعطاه الله إحدى ثلاثة تودعدي أشتي عدالة قيح ما تعمى جوق بلتن يغدال إما أن يعجل له دعوته لكن والدال يتسو دي خردال دعو بلتن يغ وإما أن يدخله له في الآخرة لكن والدال تودعدي شي تودي خر حتو وجدال تودك هذا القيمة إن عدال تودك هذا الود وجدال سوشت دلتن يغ وإما أن يدفع عن منه السوء مثل لكن والدال قول هذا الجوق بلتن وجدوه Сунту дуад должно, озму зихам, сунту дуад да гайг бал, да юхтух бутсан я дал. То есть все год дуад ишхан, а кад должно хам цдихи, а галгулу хиде жу хам цдихи, че лакн вол дал, жоп дуадхун, жоп катик пар дуадхун. Яди хун дал адиха халу дуадхун, якимет на дал тулдика дал дуадхун, яхун тубуай бу бал лакн вол дал, сунту дал да ибе бухун. Тяга пейману ю алейхи салату ва салам. لا يزال يستجاب للعبد ما لم يدعو بإثم أو قطيعة رحم ما لم يستعجل لقن والدالوخ شي ليش دع ملدش خان شي لي دعا جوه ملوطو يوخ نراس انتو ليس قدلوش دعا حم تديخي قرقلو خوادر تديخي اي السيخ ويتي يوخ السيخ تلو يوخ قيل يا رسول الله حي إلتشارو أصحابش وما الاستعجال السيخ تلو يا فيار ديان قال ازياغر ديوختو قد دعوت وقد دعوت أديالك دعد يادر أزعد يادر فلم أرى يستجيب لي سيندال جوح بلتس أن خيط أن تؤال رضيز جوحتو فينقطع عن الدعاء ويتركه عند ذلك ويدع الدعاء إلتون يوخ سيخ ولي شين دعاء سيخ جوح بلتس تقلش دي عن شورت دي عن دعد تيوخ قد دعت دي عيوه أسك عام نقيوهتو حديثة شرد جميعتك أنه يسأم فيترك الدعاء فيكون كالمني بدعائه Тому сагоди он сих хамдиж васагюх. То сагу фуду ялче, аз дуа дэж дуа ибадат, дуа ал дэзар ибадат дастан. Аз дуа дэж дуа ибадат дэта дэти юх, чо дуа ах дуги ики, вус аз юх. Сагу. Хадабаха аам накуала лёх. Юхши аля ман халафа ва кала кад дауту, валам юстаджаб ли, ан юхрам ал иджаба, وما قام مقام من الادخار والتفكير والتكفير من ذنوب عام نقول خيل سقو ادع دادر نسون دعاء جوب لتس ان خيت سقو ال تشوخ تو سقا دي هندال جوب تدل وتر قيرم بو سقو زوخ يدي هندال دعاء جوب بده تنوخ يدي هندال تن قيمه تن كاش تن ديك واق جو زوخ اي لقن ولد تن تبوا بال يخطو بات تنوخ حنا سقو استيالج دال تقيها ما حد تحملو سقا نو تو سقوس إل شو عالم نخ شو قيح ما هو قيرم بوجو وزوج
Да, Коран чо пеймур гю алейхи салату ва салам. Ва иза салака ибади анни йох. Саляш хук сахахта чох. Фа инни кариб. Сагар гуэли алёх дал саляшка. Уджибу дауата дааи иза даан. Сейгар диха чул тиха диха чо жох плуаз йох дал. Фа льеста джибу ли йох дал. Сон жох ли йох дал. Сон ашит диха дина жох ли йох дал. Дал мут ахалар цани. Ва льё умену би суть им дал олакан ул дал. Ла аллахум яршудун. Аш не стоит должен лакнул дал. Это дуа дал. Сего диха чутя ду. Сего дуа диа чутя. Толя хакот диа хатера. Сего жо тулж табажи дал. Лехтом бухтик я табажи дал дуа жоп тулж. Жоп тадалар бахана леж. Шаш хакот диа бахандес. Леш шаш бахан хагуат дед, дал шаш жоп лут дуатыш. Ча бахане халгар баханда адам зулми чуба хая халырды. Нукуш наха мот зулум имена хаким ишкири патча айма зулум тилеса мот наха. Зулум хаар сак зулум дежуа. Патча вар ва хаким вар ва аккана бог вати цах вар дя ва хаар сага шиши догду хал дя зулум дежуа. Хаар сак зулим мул жуа. Сак зулуми чуба хая шутия дал дуа жоп лутсан. إذا مقرزي يا عام سقويوخ جاني أحد الصالحين يوخ سنة 13800 وسمسوه ترناس هجري لوني كلندارة قد دق صوام يا عام سقوير تشارتوها تصالحين سقويوشي ووتشوخ والناس إذاك من الظلم في أخذ الأموال منهم ومعاقبتهم أي إذا لم يؤدوا أجرة مساكنهم التي يسكنها حتى ولو كانت ملكا لهم تزامن شوها تقمى چوغ زوم لیل دورو حکیمش مثلا سگوش ایتس فوسم واریو اخ دادن فوسم شین ایتل تو یوخ شی ایتس فوسم اخ حدا یا نخ تبوت موت گرز یوخ اخ اش تدیعن تن یولو جو تحمس دیالا قیر جو تقاس گیر یوخ تا خنتن دادل اخ خن داد نو خن نات دایل استغل را دیعن تن عزب تیور تا یوخ اس حم بردن چو تیها یوخ دگر تن نا دو دو یوخ حقوق حکیم دو دور تاریخ شاید دو دور تا شاید زوم دن دیار تا دو دور تاریخ از نه هلک بردی خش تا خت سوم وقت اینی چه یخ شی کتر یخ دو حدو از مدو یوا پیغمبر میوخی علیه الصلاة و السلام و از زوم دیا سگی دو عرض لول دیلش چون نیت دو عیق پارد و یاس میوخی دال و دو دو تا جاب حملت خونیان ایاچه تا آم سوگویان ترک شوهر و زوم خویانت شوهر و زوم خویانت از بعد دار دعا جواب چون ارتیو زوم میارد ملاق سقو هم شی دعات عتیل ارد ملاق سنق آزوم میالی یغیبت دش عقن ولی یا هم لش اش عقن ملاق دو زوم می عقن ولی حق از مزوم خواز شو تع واقع زوم خواز تع زمان زوم خواز شو شیه بگ زوم خواز لر ارتیو دار دعا جواب چون ارتیو حال دباغ عام نگیو اذا دلت تدعو على رجل ظلمك یو نگاس حين زوم ده وج و سجايو حسان دعدش خلص چوخ تان قليان فإن الله تعالى يقول الدال واضح نخ إن آخر يدعو عليك تغن حين زوم ده چو عدعدش سنة عزوم ده نخ بوعن قالوا دال حين دعدش بوعن قالوا دال نخ إن شئت استجبنا لك وعليك حين لا قالوا دال وحدو عجف بده حين حدش لو دو عجف بده قالوا قام دال وإن شئت حين لا قالوا دال أخرتكم إلى يوم القيامة ووسعكم عنف الله إشان الله يديهم ألوغ دالة أشيء يديهم جبس وتقشو قيمتنا شان شنينة قيمتنا بموش ألوغ دالة